ባህር ከመጓጓዣነት አገልግሎት በላይ በውስጡ እጅግ ብዙ ማዕድናት ያቀፈ ታላቅ ኢኮኖሚ አውታር ነው። ወደፊት በባህር ላይ ሰፊ ጥናትና ምርምር እየተደረገ የሰው ልጆችን ህልውና የሚጠብቁ ምግብ፣ መድኃኒት፣ አልባሳት፣ መኖሪያና ሌሎች ጥቅሞች እንዲሰጥ እየተደረገ ነው። የባህር ክልል ለአንድ ሀገር ያለው ጂኦፖለቲካዊ ጠቀሜታ ከምንም በላይ ወደር የሌለው ነው። የባህር መዳረሻ ያላቸው ሀገሮች ሌሎች ሀገሮችም በአጋርነት ይፈልጓቸዋል። የጅቡቲ የወቅቱ ሁኔታ ምስክር ነው። እዚህ ካብ አገር በስተጀርባ ዝብል መጽሐፍ ቀንጭብና ናዋኹም ዘብልና ኹራት ተመልከትና ናይ ሎሚ ጋሻና ደራስን ፖለቲከኛን መምህር አስራት አብርሃም እዩ። አስራት አብርሃም ቅድመ 16 ዓመት ከሀገር በስተጀርባ ዝብል ብዛዕባ ጉዳይ ባህር በር ኢትዮጵያ አመልኪቱ ካብዝ ጽሐፉ መጽሐፊ ነይሩ። ጥዕና ሃብለይ ኹራት ተመልከትና ናይ ሎሚ መደብ ውራይና ዝኸውን ዘሎ ኣብዚ ጉዳይ ጠሚትና ምስ ኣይተ አስራት አብርሃም ጻንሒት ክንገብር ኢና። ንክታልኩም እናዓደምና ናብ አስራት አብርሃም ከብለኩም። አስራት አብርሃም ኳዕ ብሰላም መጻኻ ኳዕዳን ጸንሐኹም ጽቡቕ ከም ዝፍለጥ አስራት አብርሃም ንብርክት ዝበሉ ዘመናት ወይም ዓመታት ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ርእይ ተበግሶ ዘለካን እና ናተቃለስኻ ዝመጽኻን ብፍላይ ከም ተጋሩ እውን ቀዲሞም ናይ ሓሳብ ፈላላይ ኣድላይነቱ ቀዲሞም ዝተገንዘቡን ቅድሚ ተሰሪዑኻ ናተቃለስኻ ዝመጽኻ ኢኻ ሞ ሕዚ ድማ ኣብዚ ጋሻ ጌርናካ ዘለና ኣብ ጉዳይ በር ባሕሪ ከም ዝፍለጥ ሃገርና ኣጀንዳ ጌራ ተጠቃምነቱ ከመይ ክነቐጽሎ ንኽእል ዝብል ኣጀንዳ ተላዒሉ እስኻ እውን ኣብዚ ዛዕባ ቅድሚ 16 ዓመት ኣቢሉ እዩ ልዕሊ 7 ግዜ ዝተሓተመትን ከሃገር በስተጀርባ ትብል መጽሓፍኻ ዘበርካልትኻ ምስቲ ምዃንኻ ኣብዚ ዘለካ ሓሳብታ እዩ ንምባል ንተዓዘብትና እውን ወይ ንኢትዮጵያውያን እውን ሓሳብኻ ክትካፍል ኣብዚ ዳግም ፀዊዕካ ኣለኹ። ንተቐባልነትኻ ከመስግነካ ቅድሚት እስቲ ናብ ድሕሪት ንመለስ ሞ ከሃገር በስተጀርባ ምስቲ በሪ ባሕሪ ተኣሳሲሩ ብኸመይ ኢኻ ክትፅሕፎ ኽኢልኻ ካብኡ ንጀምር እስቲ። እንታይ እዩ ይመስለካ ከም ብታሪክ እውን ናተነገረና ዝዓበየ ንሕና ኣክሱማውያን ኢና ብፍላይ ከም ተጋሩ። ስለዚ ኣክሱም ክትብል ከለኻ ኣዶሊስ ኣሎ። ኣክሱም ክትብል ከለኻ ባሕሪ በሪ ባሕሪ ምውናን መራኽብ ዓለም ኣቀፋዊ ንግዲ ብመራኽብ ምኻድ ኩሉ ዝግበረሉ ነበረ ኩነታት እዩ ነይሩ። ኣብ ኣጋጣሚ እቲ ናይ ባሕሪ መሰል ናይ ኢትዮጵያ ኣግባብ ዘይኮነ መንገዲ ኢፍትሓዊ ብዘይኮነ መንገዲ ናይ ባሕሪ በሪ ስኢና ዝብል ስምዒት ስለ ዝነበረ ነፍቲ ሽዑ እዋን ፍላይ ምስ ኢትዮ ኤርትራ ውግእ ተታሒዙ ኣብ ባድመ ነበረ ምስ ናይ ኣልጀርስ ዝኸድናሉ ናብ ሄግ ዝኸድናሉ ኩነታት ተታሒዙ እቶም መንግስቲ ዝኸዶም ዝነበረ መንገዲ ብኣጠቓላሊ ሃገራዊ ረብሓ ይኹን ብዘላቒ ናይ ከባቢ ሰላም ድሕንነት ዘሕልዎ ኣይኮኑን ታብ ዝብል ስምዒት እዩ እቲ መፅሓፍ ተጻሒፉ። ኣብቲ እዋን መፅሓፍ እዚ ኣብ ዝሕተመሉ ግዜ ከዓ ዓረና ዝበሃል ውድብ ናጣይሽና ዘነበርናሉ እዋን ነይሩ። ዓረና ከዓ ኣብ ዝሓዞም ሓደ መሰረታዊ ሕቶታት ኢትዮጵያ ናይ ባሕሪ በሪ ናይ ምውናን መሰል ኣለዋ ይግባእ እዩ እዚ ክትቃለሰሉ ኣለዋ ኢሉ ከም ፕሮግራም ሒዙ ስለ ዝነበረ ኣነ ከዓ ኣብቲ ውድብ መሰረታዊ እና ኣባል ኣመራርሓ ስለ ዝነበርኩ ያው ፍቲ ሓሳብ መጽሐፍ ክጽሕፍ ኢለ ማለት እዩ። ብዓይኒ ደራሲ ጥራሕ እንተይኮነይሲ ከም ዜጋ ኢትዮጵያ በሪ ባሕሪ ንክህልዋ
تعين ترديت لك هستي وي تعين تريت لك ابزي اب متقام تاساسيرو برغت انت هذه تدلي زلو عدلاينتو كم مغعازيا طرايت يخوني عدلاينت بحري كلنا خم نفلطو ميستريو بحر مالت ميستريو بوبيلخا بركت زولو هاغراوي هاغر كروح زخلو زعباتات مس عالم تراخبلو وي تكناونلو دليو سلازي ኢትዮጵያ ውን ፍላይ ንባሕሪ በሪላ ወይ ንወደቢላ ተውፅኦ ወፃኢ ክሳብ ቀረባዋን ልዕሊ 500 ቢልዮን ልዕሊ 5 ሚልዮን መዓልታዊ ዶላር ምዃኑ እዩ እናተገለጸ ዝርከብሞ እዚኦም ኣብ መቕራፍ ኣብ ኢኮኖሚያዊ ረብሓኡ ዝለዓ ከም ዘሎ ኮይኑ ካልኦት ጂኦፖለቲካዊ ተሪእናዮ ውን ناي مسح ناي بوليتيكا عالمنا مستمخانو تعينت بحفشة عينت رديت لك روحاته هو خلتنا قري هذه إثيوبيا انت تحت الليفل صريد ولا رديت حسكو جلاو ساعة زي مالت ناي متقامس اللي تحت زلاس ناي هيستوريكال زونه تاريخاوي ناي بحر بري ناي مونان مسل يزول نجر ياو هبكيدي نازري كمس يلي الحسب قلت يجن زتفرالي نجر ناي بحر بسل ناي متقام منسوم بعلم الله حقون اللايو بعقراو حقون اللايو زخنا ناي بحر بر زي ولو عادي او غروبيتهم زلو ناي بحر بر مزلونا حاجات ناي متقام مسل كم زلو يوقعي جنزم حقتات زيهم براكتيكالي ناب سرح تامزهم انتلخا بزح تاغوراو زي يخون نغرات معات نغرات اللي فلايز افريكا بهال اغوراو حقي كفصمون لخل عاون سلالي ولو سؤال كالون مال تزي هينو زحجزه كان نغري هوني نعلم لخ حقون همو انت ناي بحر بر ليبل عادي ناي بحر بر ناي متقام مسل تا كوراتا كترك كم زلوا يرنغي ግን حنت هاجر زخونه مغنيات هايغلغلن انتيلا زلوا دوم تعاصيا ناي صطا سقاتلنا دو تعاصيا زي غبو زخونه خفليت انتحاتيتا طعمي هزيك كحجزك لخليه نامنت هوقعك بزي كذا حزي زخونه سبب ناي مكراي مسل له يبلك ايت حق مالتي نتو مكراي ግን هاغددو يغل بهندو ياكاريو ወይ همزه ወይ ነገላካሪዮ ወይ በهمزه ያካሪዮ هاغددو هيهل ስለዚህ تنا عالم حق يدقفن يتولو ወደብ ናይ ምጥቃም መሰል ኣብ ከምዚ ዝበለ እዩ የርካልን ታኡ ብዝሓሸ እንዲያውም ኣብ እንከሃባል ተመሰረተ ኣብ ስምምዕነት ኣብ ክልቲኦም ሃገራት ብዝህሊ መረዳዳ ብዝህሉ ሓወራዊ ረብሓ ሞር ተሳኽዖ ነገር እምበይ ናይ ዓለም ለኻ ሕጊ ይኹን ሃገራዊ ሕጊ ነዚ ብዙሕ ንድግፍ ነገር ይኾነይ ማለት እዩ በይኑ ስለዚህ ናይ ምጥቃም መሰል እዚ እዩ ዋንነት እንተኾይኑ ዝሕተት ህሎ ያው ሂስቶሪካል ለሆን ነገራት ሕጋዊ ለሆን ነገራት ካምጽኻ ማለት እዩ ኢትዮጵያ ሃምቱ ዝፍለጥ ታውዝ ናይ ኣክሱም ዘመነ መንግስቲ ጀሚሩ ብዘላቕነት ኮንቲኒየስ ዝኾነ መንገዲ ናይ መንግስቲ ዝነበረ ሃገር እያ ኣነ ሓሰብ ዝተፈላለዩ ስያሜ ክኾን ይኽእል እዩ ኣክሱማውያን ነይሮም ድዕሪ ኣብሲንያ ድዕሪ ኢትዮጵያ ናለው ዝሕዚ ዘሎ ብርኪ በፅሕ እዩ ኣብዚ ነዊሕ መዋዕሊ እዚ ብዘይተወሰኑ እዋናት ናይ ባሕሪ በሪ ከም ዝነበረ ይፍለጥ እዩ ማለት እዩ ናይ ባሕሪ በሪ ብልሰኣነትሉ ኣጋጣሚ ክልተ ግዜ ጥራሕ እዩ ኢለ ሓሳብ ሓደ ሃፀይ ምኒልክ ምስ ጣልያን ብዝገበርዎ ውዕሊ መሰረት
ናይ ኤርትራ ዝበሃል ህዝብ ይኸፋል ጣልያን ብውዕሊ ስለልሃውዎ ዝተወሰነ ግዜ ናይ ባሕር በር ለይኖረሉ እዋን ህበጢሩ ነይሩ ለሓፂር እዋን ማለት እዩ ተወሰነ 10 ዓመት 30 ዓመት ኮን ይኸል እዩ ግዜ ባል ንኽእል ኢና ድሕሪኡ ናይ ካልኣይ ውግዕ ዓለም መፅኡ ጣልያን እውን ዝተወዓለቶ ውዕሊ ኣፍሪካ ኢትዮጵያ ብምሉኡ ብምሓዛ ንሓርቃ ተሳዒራ ስለለወፀት እቲ ዓለም ኩነታት ምስ ተቐየረ ሃፀይ ሃይለስላሴ ናይ ዲፕሎማስያዊ ቃልሲ ገይሮም ብፌደሬሽን ኤርትራ ናብ ኢትዮጵያ ተዋሃደሉ መንገዲ ስለ ዝፈጠሩ እቲ ናብ ባሕር በር ተመሊሱ ናብ ኢትዮጵያ ልመፀሉ ኩነታት ተፈጢሩ እዩ ነይሩ ድሓር እንደገና ናይ ሃፀይ ሃይለስላሴ መንግስቲ ወዲቑ ደርግ ምስ መፀ ደርግ ብኣሰላልፋ ምስን ራሽያ ተሰሊፉ ስለ ዝነበረ ምዕራባውያን ደግሞ ንደርግ ዝቃለሱ ዝነበሩ ሓይልታት ብዲፕሎማሲ ብማተርያል ብዝተፈላለዩ ነገር ይድግፍዎ ስለ ዝነበሩ እንደገና እቲ ስርዓት እውን ጨቋን ስለ ዝነበረ እቲ ስርዓት እንደገና ክወድቕ ኢሉ ተፈላለዩ ሓይልታት መፅኦም ናብ ስልጣን ማለት እዩ እቲ ሓደ ሓይሊ ያው ናይ ኤርትራ ምግንፃል እንደል ዝነበረ ሓይሊ እዩ እቲ ሓደ ሓይሊ እውን ናይ ብሄረሰባት መሰል ዝነበረ ናይ ኢህወደግ ሓይሊ ስልጣን ሒዙ ኣብዚ እዋን እንደገና ተመሊሱ ኤርትራ ክትግንፀል ስለልተገበረ እንደገና ትግንፀል እውን ተላ ናይ ባሕር በር ልምልከት ነገር ምይጥ ስለለይ ተገበረሉ ሓደ መንግስቲ ነበረ ኣብ ኢትዮጵያ ናይ ሽግግር መንግስቲ ነይሩ ሽግግር መንግስቲ ኣብዚ ጉዳይ እዚ ናይ ሙሳን ሕጋዊ ማንዴት ኣይነበረን ብሓቂ ፀዋ ናውቀት ኮይና ኣብ ዘይነበረሉ ማንዴት ተና ባሕር በር ልምልከት እውን ከም ኣጀንዳ ሄተልዓለ ኤርትራ ክትግንፀል ብምኻላ ክልተ ወደብ ሒዛ ክትኸድ ኢላ እያ ብዚ ምክንያት ተመሊሳ ኢትዮጵያ ናይ ባሕር በር ለየብላ ዓዲ ዝኾነትሉ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ ሕዚ እንደገና ተመሊሱስ እንደገና ናይ ባሕሪ ጉዳይ ሕቶ ከም ሓድሽ ዝለዓለሉ ግዜ መፅኡሉ ማለት እዩ ከመይ ከም ዝኸውን ያው ሓቢርና ንሪኦ ነገር እዩ ዝኸውን ማለት እዩ ናፍቲ ድርሰት ክመልሰካ እሞ ኣብዚ መንግስቲ ዛዕባ ወይ ኣጀንዳ ኣልዒልዎ ኣሎ ከም ሃገር ረባሕተኡ ልዑል ምዃኑ ማንም ዝግንዘቦ እዩ ከም ደራሲ እውን ቅድሚ ሕዚ ዝነኻኻዮ ጉዳይ እዩ ሕዚ ኸ እዚ ናሬት ኣብ ምግባር ናይ ዓልካ ግደ ክትዋፅእ ኢልካ ትሓስብ ዶ ወይ ብሰፊሑ ኣብ ምፅሓፍ እዚ ምስቲ ረብሓኡ ምስቲ ቴክኒካል የጠቃቀሙ ማለት ከም ድርሰት ይኹን ዋላ ከምቲ ግሁድ ዓለም ንሪኦ ናይ ኢትዮጵያ ተጠቃምነታ ክንደየናይ ምዃኑ ሪፈራም ምግባርን ምስ መፅሓፍ ኣብ ምፅሓፍን ቀፃልነት ከመይ ይመስል ወታይ ዲ መስለካ ሰብ ብተፈላለየ ግዜ ያው በተሓሳታት ነተቃየረ ልመፀሉ ምስንታት ኣለዩ ከምትለካ ኣለኹ መፅሓፍ እዚ ፅሕፍት ኣለኹ ብጣዕሚ ንኡስ ነይረ ናይ ፖለቲካ ኣምቢሽን እውን ነይሩ እንደገና እቲ ዝቃለሰሉ ነርኩ ውድብ እውን ሓደ ዝቃለሰሉ ዝነበረ ኣጀንዳ ናይ ወደብ ጉዳይ ስለ ዝነበረ ብትስዑ ሽዑ ዝፅሓፍ ኩሉ ናህሪ ሕዚ ከምኡ ዶ ይሉ ትመንስሞ ኣይፈልጦይ ስምዒት ማለት እንታይ ግን ኣመን ሃምትለካ ኣለኹ ከም ድሕር ኣብዛ ዓዲ ኣብነት ሃም ትግራዋይ ድማ ኣብ ኢትዮጵያ ክሳብ ዝቐፀለት ኢትዮጵያ ተባህለ ዓዲ ናብ ባሕሪ በሪ ህልዋ መርፅ እያ ንምንታይ ይመስለካ እዚ ናይ ኢህወደግ ነበራ ተሓሳስባ ንጎደአና መንገድ ኣለዩ ሕዚ መትከልን ረብሓን ብዙሕ ግዜ ክጋጨው ንሪኦም ኢና ረብሓ ይቅድም ዝግብኦ እንታይ ትርባሕ እዩ ክመፅእ ዝግብኦ ስለዚ ታክቲካሊ እዚ ናይ ኢትዮጵያ ሕዚ
العلاقة لنا إني أنا ناي بحر بري وعن النت حتو قبي إلى الأمان قبي إلى الأمان تاي أوزي تاي بركتو يلون كم حدش يا أبكيد للرئيس هون هذا أورد قدام ما نمتي نجرني ما نمتي تيصحفه يمرق دي مصحف صحيفه اللي افتو اجندا دحريو دكتور ايكو هل مريم عصبيه معنات للقله مصحف صحيفاتهم يوم دحريو مالتي لذي بتشعو زنوره وان بتشعو نوره تحساسوا مصحف زي صحيفيه حزي الحمد لله قالوا تاكتيكالي زدقفو المنقدي هم زلا من يعني ون لابرقتو ነገር ون ታልዩ ዝኸሎን ምግባር እንደሐረብሊ ማለት ኦኬ ጽቡቅ ከም ተቀድም ኢልሃውን ገለጽካዮ መብዛሕትኡ ግዜ ኣብ ኸይዲ ፖለቲካ ወይ ሃገርና طعامت ودوات ويمتنحن حتى ودوات نور الجزء أو جزء حدك بزح قداي بر بحري كم أجندة العلم كم مكر خر العلم كم مسقوا من بوليتيك أم العلم زقالوا سنيرهم حدا أكلون عملنا برخا قلت خلي لها هزجن تعنصارو من قص بعلي أدلاينتو قليتو هاي الجمير لله ስለዚህ ኾነ خلوت ودوات ፖለቲካውን ኣብዚ ክነጥፉ ታይ ማለት هم መንግስቲ ባዕሉ መንግስቲ ነጽይሮ ኣሎ እና ነጸረ እዩ ቀስ በቀስ ማለት ቀስ በቀስ ራሕታ ይኾነት በሰላማዊ መንገድ ምዃንውን ኣብርህ እዩ ሰሚዕኻ ምዃንኻ يأمن قدماي مستر دكتور أبي أحمد بزعب ምህላው ጉዳይ ኣፍ ደገ ባሕሪ ኣበልኪቱ بسلامه መንገድ ክኸውን هم ዘለዎን ድሌት ኩሎም ህዝብታት ምዃንን ከመይ ዝብል ግን ቀጻልነት ብኸይዲ ብተጸንዐን ብሕጊ ማእኸል ዝገበረ ምስ ምዃኑ ነጽሮም መምርህ ዝሃብሉ ጉዳይ ነይሩ ስለዝኾነ ካልኦት ውድባት ፖለቲካ እውን ኣብዚ ክነጥፉ ከም ፖለቲከኛ تعينت حساب حلوك أنا تايدي مثلك عم تلوع خات ناي بحر بري ملاو ياو هادلاي نتو من لاكاتع نقري هوني تعدي كساولة هالوت ناي بحر بر كلو هالو إلا عمني تعو بسترافة ناي وشتو قدايات وانا قمت نتاو يكالي وحزت تعدي للاتو هاو يفلتيو ኣብ ትግራይ ዝነበረ ጸገም ዓብይ ጉዳት በጽሑ ትፍታሕ ኋላ ብስምዕ ዳ ይተዓልም በይ መሊኡ ለይተ ተገበረሉ ህነታት ኣሎ ኣብ ኣምሓራ ዝኾኑ ግጭታት ኣሎ ኣብ ኦሮምያ ኣለውና ተናይ ኢኮኖሚ ጸገሙ ናይ ዝዓደለ እዚኣቶም ምስ ተፈትሖም እዩ ናይ ህዝቢ ሓድነት ህዝቢ ኣድልየካ እዩ ከም ዝበለ ነገር ዓብይ ኣጀንዳ ሒዝካ ትመጽእ ኣለኻ نايت حزب طالع الدقاف يدليكا حزب تطلع على تنقصاصوت تخل انت وين كاتم immediate بحالو افقروا زلو احد ناورو افكت غورو صقمات كفتح له منغسير الحسن تاو تم قالت ودوات انا قال زعد ودوات الله الى حسوي معنات ان ودوات هذا خيمانيان ببزح نجار حساب كواي خلاين حساب عروا يخلاين هير زيرو عاوز قد عايز استفاد عوام كلوني لي هاي حسري حدا أكلات بزقرم من جديد مالي ودف وانا عجندهم زنور أكلات تاكتيك على حد يقوم يوم هذي اوكي انت حد يقوم يردني بزال عنته هون حد يقوم نغزيو مستحزها صح وزدلي ولا على ما حيرو سلالي هيدي تي اجنده حد يقوم مالتي سلازم انت ايوم ذو اجنده زي مسارته اجنده هينو مسؤول الحسب شاب عدي نار تختو قيرو بزخل منقدي
maybe لمسألة ساعات يحمق إلى الحصوت عادي أو تفعله حتوقف خمس تفعله شجرة بزلات ساعات مسئين باي كم أجندة تمنور حتوقفات هدم سوسهم زخيل حبي أجندة خوينهم مسئين بالبيت عامل لديو مسئيو تكتيكالي ديو نبلا بكيد النريو نجار خوينو مالتي بكيد النريو نجار خوينو كم أجندة ممسوقن عبي صلوا فتري لي لامنان صبو ناب كاغر بستجربة ملس أقرب السجربة تصحفات اللي هاستي ندحريت ملس كامو تايت وستالك تايت تذكر لك كوزي هم صحف أقرب السجربة عم تلكات الله زي صحف قوة توسنا أب كل نامر كنا الله عرنا السفات مساعته خوي وديو لجمركوا كل جينا مركون هلا خوي جميل لتودها عرنا بسفات نهلا ايو تاو توديو ادي سابا حتمت اتينيرو حتمت بزي فلطم اكلات ملالبات ناي دهنت اكلات يوم كون زولو تمصحف ركو خلت معلتي مسترفني نتبيت حتمات فراريهم تو مصحف تاب نابي همزو سروي في الذي حقات لو ما يزخون بزخونات مصحف كتو حتماتو كقارص هجيرو شو انا بالميديا مسي هجلس هيبه عدس ارماس بصفيو زغيو في ان سومنات مستو بعل حتمتن مساينا كاتعنا تزكيو بتفرالي قاعديتات نصيحات بتشعو غزي وصي مالتي ስለዚህ ህትመት አውዛ አደተም ስለሊ ሐለ ድህሪዩ አብ አሜሪካ ብዝኖሩ ሓደ ሰባት በቃውዚና حتموينا ብዝብል ምርዳእ ተገይሩ መጀመሪያ መጽሐፍ ዝተሐተመ ኣብ አሜሪካ እዩ አሜሪካ ተሐቲሙ ናይ መጀመሪያ حتام ዝተሸጠ ተሓራው ዝዓድውን ያው ተም ዝኸልከሉ አካላት ወይ حديقهم مخون يقوليهم وي أيدرن كيف كيدت مصحف أو زعدون زحتملو خونتات أفتيرو مالتي فتيرونا حتى من يروش شاو حتام كيدو يعني ودات حتى مستحتمة بناي حابشها أقوى عصرة بهالتشعي عسرتنيو جوزي ها إثيوبيان مسير طلع عرق زغورات له جزء سلزنا ورا تاون دحر نيت مصحف هدلاينتون ابقيو تاون دحر حتى مكساب شو جن ياو كساب شو حتى لخدا مصحف ينيرو بزو مصحف زي بزو حاجه يعني خفيله 5 هم القسب واغا خفيله اوكي حدا زي مكم نسنت حسكا تنقصاص تلهات زمصكا ነገር زمصكا ጻቅጢ ሓደጋ ይርፍደካኒ ስለዚ ብኡ ምኽንያት ያው ብዙሕ ጸገም በጽሕኒ አፍተዋንሶ ማለት እና ብኡ የል ንዝክሮ برجس بزحات مصحف تلون اليوم زي مصحف يخوني حزاب قربة بتجريني التحتم صحون رأخيهم صور شرر بلو المصحف فلاني كالوت مصحف تون هلون اليوم أذا حسب كنت فلت أو زعدا ودي سوا زي مصحف زي هقطعم وين قنون تاين حسب لنا أنا حزي بتجرينيان برومانيان ترجم صار حدا سبات نزرع لنا جنايو عنتوي أو إيه عنتوي لولك عنتوي بقصالنته غمي مسل بتقال لا جند هندي مصحف يزلك بتقال لي شدشته شو عتله المصحف بوليتيكاوي نطف اليوم ويس بوليتيكا تمرتي فلسفنا كذا لو هنياتهم في فلسفنا ون كارايل تماركو تمرتيو سلازي أول أذكر مصحف يلوني ليت حتى ومون حدا 4
هلو يوم يوم تحتم يوم تمش شديش مصحفت لك الله تحتم ما عدا قالوا عليه يوم يتحتموا حدا رعت مصحفت يلو سلازي حزنتا ايو حسيب له كاغر بس جروا بتغرينيان بأورومنيان كترغوم مزرابات هلو زرار هلنا ندحر أفسم عند هرته هبصيحو تترجمو زحتملو خناتات كهلو يو إلى الأمن توم كاب محتم ويم كابتم قامقاتات مترجم بتوساقي أجندات كل يخول يوم أم سمينار كل يخولو زعوازي أم ملكتها محمد عين التصادف وقت هبلتلين علو أون علو أزوج دايزي approach الجورناليست هبات اللو صحفات تعرض تخلي حيلهم له أوكي تجاجس هجميل لي أنا وزي تهلا على صحفات عرض خليه مالت إسلام تاي قدم ديام بزح فلتات هبلي وساب زي حس كل وان صحف له أجنداس على الهنا هذا مسحبه دحر 15 عامات أفتو دايس المصحف لاي بتاعم قليل للحسبنا كأوتات زساتف له نجارات همزة له ياو ردي مالتي صبو بنفتي بقداي برب حرنا الملسمو أبزي أفتناي بوليتيكا ومقصقاس ونرينا هنا وجوات بوليتيكا أو بخمع عينت كنت فهم للهم خلوت ثم صحفتون ما تخبع على جميرو أوزو قداي مبره زاو خلو وين محمد صحف زاكل مع 10 عامات ولا يخون بر قام حساب زرع الخيون قام تسندد مستمخانو بعيني روحة بوليتيكا تجراي خا تاي كنو مات بصعه تجراي زهو صقاتات كل يخلي مهلاوتي افلق بحرمو بخمينا كنريو نخل بتراعي عيني تريو انت لها ياو صقام بصيحو ابي طفات بصيح نديو طفات زي كما يو زحيو لولو طعمي تحساسني انا ابي حيو حلو مالتي عندنا تافتنا بحر بر ممصا زقدم اجندات لو استغراو حزي نايلونا توتات لو غزات مرايا معراب تግራይ አይተመለሰን ደሎ ለስኾኒ ለየት اسفال ገበብ ስለዚህ ታው ኩናት ገና ዝዓርፍ ዘሎ ህዝብ ምስተምዃኑ ሕዚ ብሓደ ግዜ ላውዝናይ ብሕሪ ኣጀንዳ ክታምፅኦ ከቢድ ኢሉ ይልሓስብ ምዚ ተታሒዞም ሓደጋ ከየውፅሕዎ ምጥንቃቅ ያድሊ ትናሰላልፋ ሓይልታት እውን ምርዳእ ያድሊ ብዙ ተረዲኻ ቀልጢፍካ ምስቱ ናይ حيل سلال فاون أس هلال فهم الرأي هدلاقي للأمن تجارو زنار بوليتيكا بدأت هم سوى إثيوبيا نمرها صعبة ناي كالي روحها مجنا هيروي بايزو بوليتيكا كل شيء ناي حزيو لو حز اللي حاله هنتان حز اللي لك روحاني خاب قمة أتيها تخيل سلازي بزي منصر ناي تግራይ روحا اب ኢትዮጵያ كساب لا ኢትዮጵያ تربحت لا تግራይ تربح لي الامانه اب ኢትዮጵያ كساب لهلوت مالتي ኢትዮጵያ ተጎዲያ تግራይ ንሚና تربحሉ ነገር هيلين سلازي توزيع منصر سلازي نحنا سي اب ኢትዮጵያ كساب لهلنا كم ኢትዮጵያውያን نحسبن ኢትዮጵያ روحا مسرت غيرنا كنكيدسي غبونا ونيو غديتانا وني للان لامن حوارتا يخون سوق هل يوقعي حوارو تعينتا سلالفاي هل يهلو زخابي تعينت ناي حجرات ك هو هذا يخلاين يرترامس إثيوبيا
ጅቡቲ ምስ ኢትዮጵያ ይትፈልጠን ሓደሽቲ ሃገራት እውን ብጠራኸ ላይ ይትፈልጠን ኣብ ሽዑ ግዜ ናይ ተጋሩ ኣሰላልፋ ከም ተጋሩ እንታይ ይኸውን ሽዑ ዝስራሕ መስሉ ይኸውን ፖለቲካ ስለዚ ትዋኑ ነገር ኣሁናዊ ዝበሃል ነገር ኣለይ ሕዚ ኣብዚ ሓዚ ሰዓት ግን ከም ተጋሩ ሓደ ረብሓ ህልውናና ናውሑስ ይግበአና ረብሓ ከም ህዝቢ ናይ ግዛኣት ሓድነትና እውን ሃቢሱ ክነኽብር ኣለና እዚ ክነኽብር እንተለና ከዓ ከምቲ ዝበሃል ዘሎ ኣብ ክልል ኢትዮጵያ ስለለና ታብ ኣንጻር ኢትዮጵያ ምዘሎ ሓይሊ ንስለፈ ይንኽእል ሌላ መናና قوم زقبرون خوناتات اللي حسي يعني عملت تاب صلا بهال هجر اللي تموتون توين كماتي هز تግራይ ከም ህዝቢ ክህሉ ዘይደልዩ ሓይልታት ኣለዎ እዮም መብፅቃይና ወደ ዚውን ተረዲኻ ዝኒአናዩ መንቀራቀር نوصل متنفسي إن رخولو زلنا عقمي وكيدي نادنفعنا نخدلو بوليتيكا كنحسب يزقبنا نحزي نحسبنا هنس رحلناتو أمصاحة ككم أمصاصو نحسب لنا مالتي طبو تاريخ مسارات كيرنا مالتي علم الخاو حقونا له بر بحري نزي لنا حجرات قداي بس المتقام بحر له زولله ناب نبر حدنا افريقيا كمصمو فلا امطاش تشارترو نغداي مسمت قامبر بحري عالم لخاوت حقت كال حورات منغستات بزاقمط دنغاغه يسانده ويس يسانه ማለት አሎ አፍቲ ቻርተር ላقمطو ስለዚህ ኣብዚ ኣብ ምስቲና ዓለም አቀፍ እንትኑ ናይ ቻርተር ላقمطو حق ስዒቡ መሰል ናይ በር بحر متقام ኢትዮጵያ بخميت ريوستي أنا تايج مثل كاجوي عن أفريقيا حورات سين عوارو أفريقيا حورات مسكورة أنا أوقع لنا قلبي عينا يعني أفريقيا حورات حقي وعاب مريت تجر هون ما نوقع تزي تجبي بيروح أفريقيا حورات تاب مجلس مصاحلي فس أنت عايز جبرت أقوامي نمتين عم زلوا الليلة أقوامسي كم زلوا غيرنا نوقع نخبناهم خونه حقي حق مهانو كتبلو انت وين كتقبل وين كا حدا كتغبر لخل كون الله تزي تغبيرها كونسيكونس لبال كرل تزي تغبيرو حيزول مصعت ديو غلغله كهلالو زياب زيولو هنتات انتاي مو بزح انا اقول له بزز في اللي يخوني اللي حسب تفتنا على حقيقين براكتيكال اللي تقدر حزز انتينا انا مو زي ناقعد سوي الناس هقرفنا الحساب كموسي الكا مستنعدات زلك ركام حشكا ودا متكام زحش مبر افريقيا حبرات ساوم زي لما سلسله لا هنيلكا تكمل عدلس يلا بيتا ماشي صبو ناب تግራይ ሆስለካሞ استهلو لخنتات ያው ፖለቲከኛ አኻሞ ኣብ ቀረብ ኣዋን ምቁራጽ ተቋሪጹ ነረ ረድኤት ሃም ሃገር ናይ አፍሪካ ረድኤት ትካላት ወሲነሎ ዳግም ረድኤት ክወሃብሞ قد بالحلفة ምክንያት ዘቋረጸሉ ገለገለ ምልክታት ተራእዮም ወይም ኣብትናይ ጉሕለት እውን ተራእዮም ምዃኑ ናይ ኣብትናይ ትግራይ ሎ መንግስቲ እውን ዝኣመነሎ ኸይዲ ነይሩ ኸይዲ ናብ ህዝቢ ዝባጽሕሉ መንገድታት ቀጻሊ ከመይ ክኸውን ትብለሎ ትብል ምክንያቱ እቲ ኣጋጢሙ ዝነበረ ፀገም ዳግማይና ምቁራጽ ከይኽድ ህዝቢ ተወሲኑ ዘሎ ዳግም ብዙሕ ተቸገረ ኣሎ ስለዝኾነ በአጉ ወይ በአግባቡ ክበጽሕ ታይ ብምንታይ መስርሕ ክበጽሕ ኣለዎ ናፍቲ ህዝቢ ትብል ንምንታይ መስለካ እቲ ከምቲ ዝበሃል ነበረት እርዳእታ ልመጽእ ነበረ ናብ ትግራይ ዝተፈላለዩ ሓይልታት ከም ዝጓዓልዎ ያው ኩለና ንፈልጦ እዩ ተወሰ ሪፖርት ሪና ኢና ብምክንያት እውን ተቋሪጹ ትነበረ ትግራይ ነበረ እውን መንግስቲ እዚ كبل يحالي كحلو يحالي تو ردعتها وها من قد قد قلة
ዝኾነ ግን ሕዝታ ተስፋ ዝገብር ግዜያዊ መንግስቲ ናጠንከረ ይመጽእ ሌላ ምናና ናጠንከረ እንተመጽዩ ሕጊ ካኽብር እዩ ሕጊ ላኽብር ተኾይኑ እርዳታ በአግባቡ ናፍቲ ህዝቢ ዝወጽሕሉ ዕድል ክፈጠር ይኸውን ኢለ ተስፋ ንገብር ኣነ እንታይ ዳኻ ትገብር መስለካ ኣብ ናዕልኻ ህዝብ ተስፋ ክትቆርጽ ኣይትኽእልን ኢኻ ህዝቢ ዝሓሸ ነገር ክረክብ እምነ ይኸም ትሓስብ ስለዚ ከም ማንኛውም ከም ዝኾነት እግራዋይ እርዳታ ከበጽሕ ለው ሌላ ምን እርዳታ እውን በአግባቡ ክከፋፈል መንግስቲ ፍላይቱ ጊዜያዊ ምምሕዳር ዝሓላፍነት እዚ በአግባቡ ክዋጽእ ኣለዎ ይብል ይኽእል ማለት እዩ ስሙ ኣይተ ኣስራት አብርሃም ፖለቲከኛ መምህር ከምኡውን ደራሲ ብስም ተመልከቲ ኣብዚ ስቱዲዮ ንዝሃብከና መብርሂ ከመስገን ጋፈቱ ብጣዕሚ ኣመስገን ኣነ እውን ዝዕድል ስለ ላብካኒ ብጣዕሚ ኣመስገን ህብረት ያበለይ ማርከስ ኩራት ተመልከትና ምስ ደራስን ፖለቲከኛን መምህር ኣስራት አብርሃም ንዝነበረና ጸንሒት እዚ መስል ነይሩ ንምክታልኩም ንኣኻትም እውን እናመስገና ንሎሚ ኣብዚ ክንሰናበተኩም ጥዕና ሃበለይ